السلام عليڪم مان منشي مٺو ارباب هالا رڍن مان نر ۽ ماڊي ٻڪرين مان نر ۽ ماڊي پيدا ڪيائين ۽ اٺن مان نر ۽ ماڊي پيدا ڪيائين ڳئن مان نر ۽ ماڊي ڪريم رحيم آهي رحم ڪندڙ آهي عام ۽ خاص تي احسان ان خلقيو انسان کي ڏاڍي سهڻي صورت ۾ پنهنجي رب الله کان دعا گهرندا آهن ته جيڪڏهن اسان کي صالح اولاد ڏيندين ته شڪر ڪندڙ ٿينداسون. يا الله رب العالمين الرحمٰن الرحيم مٺوء کي مٺوء جي پڄا ۽ اميد آس. آس اميدون پڄائي مٺوء جون مطلب نيڪ مقصد خوشين سان ڀريو جهوليون الله آهي مهربان ان ساهه واري کي سڪي مان سڪي کي ساهه واري مان پيدا ڪيائين هر شيء اوڀر اپايائين ان جي ذريعي ساوڪ کي ڦٽايو جنهن مان سٺيل داڻا سنگ اپايائين، کجين جي ٻور مان گوشا. شان الله جو اعليٰ آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي، الله معبود هڪ آهي، ان کان سواء ڪو معبود نه آهي، آس اميدون تون پڄاء، يا الله تواب صاحب ستار رب. رب الله ڇوليون هلن هڻندڙ، رب الله ڇوليون هڻندڙ يا ٻرندڙ سمنڊ پيدا ڪيائين. بيشڪ ڪشادو مغفرت وارو آهي تنهنجو رب. رب العالمين جو فضل آهي مٽيء جي ٻين شين کي اڏائيندڙ ڪيئي پاڻيء جا بار کڻي ڪڪر هلندڙ آهن ڳجهه ڄاڻندڙ آهي الله رب رب العالمين الله سائين غمٽار غمگين دلين کي راحت عطا ڪر پريشان جسمن کي سڪون عطا ڪر، رحمتون عطا ڪر، نعمتون، رحمتون عطا ڪر، نعمتون عطا ڪر. ڪريم صحت تندرستي نعمت هزار عطا ڪر، مهربان مهرباني ڪر، سهج سولايون ڪر. ڪريم رحيم ڀلايون ڀال ڪر، سبب سڻايون ڪر، خوش خوش حال خوشحالي ڪر، نيڪ صالح اولاد عطا ڪر. ڪريم القادر حضرت آدم عليه السلام کي انسان جي کڙڪندڙ شڪل مٽيء مان پيدا ڪيو، ان کان اڳ جنن جي پيء جان کي باهه جي ڇڳيء مان پيدا ڪيو، الله رب. رب الله خالق القادر الڪريم حضرت آدم عليه السلام کي مٽيء مان پيدا ڪيو پوء سندس اولاد کي منيء جي نطفي مان پوء گوشت جي ٻوٽي مان پيدا ڪيو رب رب الله الخالق پوري خلقت حيوان فصل وغيره کي پاڻيء مان پيدا ڪيائين حيوان جانورن کي خلقيائين الله القادر خالق رب رب الله الخالق انسان کي مٽيء جي جوهر مان پيدا ڪيو حضرت آدم عليه السلام جي پيڙهه ۾ هو سندس شروعات نطفي جي ڄميل رت ڪئي، رت کي ٻوٽي بڻايائين، پوء انهيء ٻوٽيء مان هڏيون پيدا ڪيائين، پوء هڏين کي گوشت ڍڪيائين، پوء خلقت ۾ آندائين يعني ساهه وڌائين. الله سڀ کان سهڻو خلقت ڪندڙ آهي، الله برڪت وارو آهي، رب. رب الله هر جاندار کي پاڻيء مان پيدا ڪيو، انهن مان ڪو پيٽ ڀر هلي ٿو، جهڙوڪ نانگ مڇي، انهن مان ڪو پيرن تي هلي ٿو، جهڙوڪ جن پکي. الله هر شيء تي قدرت رکندڙ آهي، رب. رب الله خالق انهن مان ڪو چئن پيرن تي هلي ٿو جهڙو ڪو جانور الله جيڪو گهري ٿو سو پيدا ڪري ٿو الله هر شيء تي قدرت رکندڙ آهي رب رب الله جنهن زمين کي وڇايو، منجهس جبل کوڙيائين، درياء وهايائين، هر قسم جي ميون جا قسم، مٺا، کٽا، پيدا ڪيا الله رب. رب الله رات کي ڏينهن سان، ڏينهن کي رات سان ڍڪيائين، الله رب العالمين الرحمان الرحيم وڏو فضل وارو آهي. الله رب العالمين الرحمان الرحيم جو وڏو آهي شان.